ود کثیر من اہل الکتاب، غواړي ډېر د مولیانو نه، څه غواړي؟ باطل مولا، لو یردوکم من بعد ایمانکم کفارا، ارمان دے کہ تاسو واپس کی پس د ایمان نه کافر کی۔ باطل مولا سړی کافر کوي، ښه؟ هغه کوشش دا دی چې زه دی کافر کم۔ پنجاب کې ځینې ځایونو کې مولا مقتدیانو ته وایي، دومره دومره زره روپۍ راوړی، روژه معاف کوم در، او قوده روپۍ یوسي، هغوی زه ځان له خوره۔ دا چل چې د منګه زده کوو، ډېرې پیسې به وشي، خو تاسو شومان خلک کې پیسې نه ورکوو۔ غواړي د مولیانو نه ډېر چې تاسو واړئ پس د ایمان نه کافر۔ دا ولې کوي دوی؟ حسدا من عند انفسهم۔ د حضرت دور کې اهل کتابو، اوس هم کتاب والا دي۔ مولا صاحب کتاب والا یې کړ۔ خوش۔ مفسرین کرام وایي، کوم د اهل کتابو نښې وې، کارونه وو، خویونه وو، د دې زمانې باطلو مولیانو هغه کارونه دي، نو هغه نښې دي۔ دا نه چې دا مونږ پورې راغلی سره اوسني بېغمه دي، نه، نه، هغه منافقان خو د حضرت دور کې تېر وتل۔ نن یو سړی نفاق د هغه شانې کوي، نو منافق دی که نه؟ څه؟ نن یو مولا دین خرڅوي، دین کې دو نمبري پیدا کوي، دین کې د ځان نه لګیا دی، څنګه چې یهودیان مولیان د ځان نه لګیا وو، هغه یهودي دی که نه؟ دغه هغه خوی دی پکې، قیامت پر دغه کتاب دی، بل نه راځي، ښه؟ ته به هسې په تمه یې، بل نه راځي۔ من بعد ما تبین لهم الحق، کفر ته اړوي پس د دې نه چې واضح کړی دی الله دې خلقو د پاره حق۔ حق واضح دی، دروغ دروغ دی، رښتیا رښتیا دی۔ فاعفوا، مخ واړوئ د داسې مولیانو نه، د داسې خلقو نه چې خلق د دین نه کفر ته اړوي، د سنت نه بدعت ته اړوي، داسې خلقو نه به ځان وساتئ۔ فاعفوا، مخ ترېنه واړوئ، ګورئ ورته مه۔ یو سړی بدعتي مولا سره لاس ملاوي، د دې لاس ملاولو اثر ډایرکټ په زړه باندې کېږي۔ دا نه چرته چې پټکي والا مولا دې ولیدو، ها، په خپو پرېوځي، ته کره کوټه وګوره، لاس ملاولو سره دننه اثر وشو۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائی، من وقر صاحب بدعة، چا چې یو بدعتي عزت وکړو، چې هغه دین کې د ځان نه کارونه کوي، فقد اعان علی هدم الاسلام، د اسلام ورغړولو کې کوشش وکړو۔ دا چې کوم ولا عزت کوي نو د اسلام ورغړاو، دکه ورکړه اسلام نور، اشوي اسلام یې ورغړاو۔ فاعفوا واصفحوا، عفو وکئ، درگزر وکئ، توجه ورته مه کوئ، حتی یأتی الله بأمره، تر دې چې الله په خپل حکم باندې، په خپل عذاب ورکولو باندې راشي۔ داسې خلق ته خلق د دین نه اړوي، خدای به رسوا کړي، رسوا به کړي۔ بل حکم ورپسې ہدایت کړي۔ واقیموا الصلاة، مونځ کوئ۔ دا به تاسو دا اندازه واخلئ چې زمونږ رب مونږ ته څه وایي، کم کم آیت کې د خدای مونږ ته کم کم حکم دی۔ بس دا چې هر څومره جمعې ژوندي اوسو، څو پورې لاړه جوړي به۔ ورپسې بل حکم د سوره بقره، واقیموا الصلاة، مونځ قایم کئ، په خپله کوه، په لور باندې، په زوی باندې، په ښځه باندې، په نسي باندې، په دې ټولو باندې به یې کئ۔ رسول الله صلی الله علیه وسلم فرمایي، بچی د 2 کالو شو، وایه بچیه مونځ دې کړی دی؟ ولې دې نه دی کړی؟ ورګه زه تا سره ګورم، رعب تاب پې چلوه، وهمه، وهمه، رعب تاب چلوه۔ زه به ستا ما غوږونه ونه مروړم، داسې خبره تا نه رکعت تللی دی، داسې به زورې۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمایي، کله چې د بچی 10 کالو ته ورسېده، مونځ نه کوي، بیا یې ټکوه۔ چې د لسو کالو نه په موز عادت کا، هغه نه چې یو موز قضا شي کنه، ځان به ورته د خنزیر نه اخوا ښکاري.